ننڊون ڪرڻ آيو آ. هڪ، ٻه، ٽي. پنجين بجي اٿيا آهيون. ٽي ٿي نه ٿي باقي. شاهو جو در جو ڪٽ آ بس. ٻه. اڙي ڇا موڪليو؟ ها؟ وري من يوٽيوب تي رکندي؟ نه. جو در جو ڪٽ اهو هڪڙو اٿس. هي سنڌ جو هيرو پاڻي پي. اهو ڇا آهي؟ ايڏي گرمي آهي هلي به اي سي ٿو. هن تي ڪيپشن لکجان اداڪار ۽ ڊائريڪٽر چڙي پيا شيڊول هي ناهي شيڊول هو آ. بابا هي به شيڊول آ هي به شيڊول آ. هي شيڊول هاڻي ڇو ڪاڏو آيو ڳاڙهي پين سان. ڪٿي آ ڳاڙهي ڳاڙهي پين سان معنيٰ. اسلام عليڪم ڇا تي ٿا وڙهو خوش آهيو. هي آهي شيڊول. ڇا ٿيو خير آ. ٺيڪ آهي. جي اهو شيڊول آ. آهي شيڊول. بلڪل آهي. هاڻي هن مان جيڪي سينون ٿي ويون آهن اهي ٽڪ ڪيون سي اسان. صحيح. هاڻي هي هن گهڻيون ٺيڪ آ هاڻي اسان کي خبر نه پئي ته ڪهڙيون رهن ٿيون ڪهڙيون نه هي سمجهن ٿا سڀ رهيل آهن پوء وري مان ڪيپشن ڪري هن تي اصل چار ۾ سين ڳالهه اها آهي سين روز چار ٻچا ڪندا آهن. چار ٻچا ڪندا آهن ها سين؟ روز. اسان جو هڪڙو نالي وارو آ هڪڙو ايڏو سٺو ماشاءالله اسان جو ڊائريڪٽر آ سنڌ جو ادل گبول. جيڪو واش روم ۾ ويهي ويهي سوچي سوچي لکي ايندو آهي ٻڌو آهي سو جيڪو آهي هتي به ائين ٿيندو آهي اٿندا آهيون ته چوندا آهن چار سين آهن وري خبر پوندي آهي ته اڙ هي به رهيل آهي هي ڪٽ به رهيل آهي هي به رهيل آهي هو به رهيل آهي پوء هي ڪٿان ٿا اچن اهو سمجهه ۾ اڄ ڏينهن تائين نه پوء هتان انهن کي ڏسو. شيڊول ۾ پاڻ چيڪ ڪندا آهيون ڪيترا سين آهن پوء ٻيهر وري وڌي ڪيئن ٿا وڃون هاڻي هنن ۾ ڪيئن وڌي ايندا. اصل ۾ جيڪو آهي سو ڊيوريشن جو سسٽم هوندو آهي ان ۾ نيڊ هوندي آهي ته پوء وڌائيندا آهن I think ائين آهي سر ائين آهي نه. ها سر ائين ئي آهي ڏسو نه هاڻي گرمي هلي ٿي 60 ڊگري سينٽي گريڊ ۾ اسان شو چاهيندا هئاسين ته اسان وڌيڪ ۽ ڪجهه سينيون جڏهن کان وٺي مان ميڊيا ۾ آئي آهيان شيڊول ۾ اسان ڳڻيندا آهيون سين 30 سين منهنجا آهن. نه پر توهان اهو صحيح نٿا چئو نه صحيح سٺي ڳالهه ناهي توهان ٿورو سوچو. توهان جيڪي آهن نه رائيٽر معنيٰ رائيٽر. توهان جو اهو هوندو آهي اسان مهل سان گهر وڃون. نه پر هڪڙي ٻي ڳالهه مون کي ڪلهه جيڪي ڪال آئي ميڊم به فون ڪئي ته جلدي اچو ته منهنجا ٻه سين آهن صرف توهان سان مون کي وڃڻو آهي. اڇا توهان سان سين ئي رهيل آهن باقي توهان سان ئي رهيل آهن. توهان سان سين ان ڪري ڇو ته توهان اچڻ ۾ دير پيا ڪيو ٺيڪ آهي توهان کي هي آپشن ڏئي پئي معنيٰ اهي ئي سين رهيل آهن منهنجا توهان جلدي اچو. جي ائين هيو نه. اڄ به توهان نه اچو ها سڀاڻي اچو ها ته پوء ئي ڪاري وڃي. نه پوء ته مان هلي وڃان. بچا ٿين ها. پوء ته مان هلي آرٽسٽ مون وٽ ويٺو آ واندو. نه هلي وڃان. مان پنهنجي ٽائيم ڊيوريشن وڌائيندس پيمينٽ ٿو وٺي نه يار. ڀلي بيٺ. ڪمينٽمينٽ ڪمينٽمينٽ آ اهي سڀني کي خبر آهي. چار ڏينهن معنيٰ چار ڏينهن. نه جيڪڏهن توهان پيمينٽ جي ڳالهه ڪندؤ ته. ڪمينٽمينٽ ۾ تڏهن ڪڏهن به توهان ڳالهايو آ ته 20 سين ڪرڻا آهن. نه ڪمينٽمينٽ چار ڏينهن جو چيو ويو. هلو چار ڏينهن چار ڏينهن مان 500 سين ڪيان. مان ڏوهي. ها صحيح ڪميٽمينٽ ڪميٽمينٽ هوندي آ. سر چار ڏينهن اسان توهان پيمينٽ جي ڳالهه تي مون کي ڇيڙيو. چلو هاڻ توهان ڇا ٿا هاڻ ڇا ٿا چئو هاڻ چاهيو ڇا ٿا. مون کي پيمينٽ جو ميڻو ڏنو. چاهيو ڇا ٿا. چاهيان ٿي منهنجو ڪم ختم ٿئي ته مان مهل سان. هاڻي ڪم ختم ڪيو سر. سر هاڻي ڳالهه اها آهي منهنجو عرض آهي چار ڏينهن اسان ورتا آهن ميڊم کان ٺيڪ آ. ٺيڪ آ. چار ڏينهن ئي هن جا خراب ڪنداسين ٺيڪ آ. اڄ گهڻا ڏينهن ٿيا آهن توهان کي؟ پر چار ڏينهن ته بس توهان اڄ شام فري آهيو. ڪائونٽ ڊائون ته نه هڻن نه منهنجون 40 سينيون 50 سينيون مان 500 سين ڪرائي سگهان ٿو. ها. چار ڏينهن آهن نه. نه ته پوء توهان مون کي پيمينٽ جو ميڻو ڇو ڏنو؟ پاڻي پياريو ميڊم کي کنڊ کنڊ وجهي ڏيو. پاڻي پياريو. پيمينٽ پيمينٽ جڏهن پيمينٽ توهان کي ملندي خرچ ڪندؤ کائيندؤ پوء سٺو لڳندو. وري اهو توهان هڪڙو اسان جا ڪيمرا مين آهي جيڪو چوندو آهي اداڪاري ڪر اداڪاري ڇو نٿي ڪري پئسا ڇا جا ٿي وٺي مان نالو نٿي وٺان ان جو ڇڏيس. اهي لفظ نه ڳالهاء اهي لفظ نه ڳالهاء ته پيمينٽ وٺي ئي ٿي ڏينهن ڏيڻا آهن مان انڪار نه ڪيو ڏينهن ته ڏيان ٿي نه. رليڪس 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 گرمي آهي مڃون ٿا. السلام عليڪم تان ڇو ٿا کلو؟ جي جهڙو ڏسي کلان پئي. جهڙو ڏسي. لتون مون ڪوڙائڻ نه نياڻي. هلو اچو سين ڏيئي جلدي ڪيو توهان کي ميڊم وڃڻو ڪونهي ڇا؟ اوڪي.